بسم الله الرحمن الرحيم إلا عبادك منهم المخلصين مگر بندگان ستا منهم د دین المخلصين خالص کړي شوی. قال وی الله هذا صراط علی دا لار زما دا مستقیم نغا ان عبادی یقینا بندگان زما لیس لکا نبی تالرا علیم پا دی باندی نشتے تالرا علیم پا دی باندی سلطان سغلبا الا من اتبعکا مگر آسوک چی تابداری اکڑستا من الغاوین دا گمرانونا و ان جہنم یقینا جہنم لموعدهم وعدد دیدا اجمعین دا طولو یا زید وادی د د ټولو لها سبعت ابواب دی لرا و دروازی دی لکل باب منهم جزء مقسوم د پاره دار یو دروازی د دینا برخه دا مقرر جزء برخه دا جزء صدا مقسوم تقسیم شوی. ان المتقین یقینا متقیان فی جنات و عیون وی باپ جنتون و پچینو کے ادخلوا بسلام و بویل شدیتا دن شئی دیتا بسلام بسلامتیا آمینین پامن سرا ونزعنا ما فی صدورهم او لری بکو منگا غصا چی دی پاسینو دی کی من غلن د خفگاننا اخوانن وی برونا رونا علا سرورن پا پالنگونو بانی متقابلین مغامخ یو بلتا لا یمسهم فیها نصبن نبرسیگی پدی کی دیتا نصبن ستڑی والے وما هم نبیدی مناد دینا بمخرجین و تنکیم.